ڇا مسئلو آ ڀاء؟ ڀائي مسئلو اهو ته اڄ اسان جو پٽ صبح جو ساڍي ستين بجي آيو آهي، ڇوڪرو گوهه ليٽيو پيو پيو، انهي کي وٺي آيو يا صاحب سڏي پيو اچي، ڪپڙا ميا ميرا هاڻي گپ ۾ جهار لڳا پيا، چيو ته مان ڪپڙا مٽائي اچي وڃ، ڪپڙا مٽايا، ڪپڙا مٽائي پيٽ جو کڻي آيو ته هن کي چوان پيو هن ڪاڪو پٽ مان مليو آهيان ته هن کي چانور برياني کارائي ته مان چيو مان ڇو کڻي آيو آهيان مسڪين کي، چيو مان ڌاڙيل ٿيو ته مان ڇا کارائي راتي پنهنجي آئون جي حال پار. پوء ٿاڻي تي وٺي آيو ته اتي جهلي ويٺو آهي، بابا هن کي ڇڏ، صاحب ناهي موڪل تي ويو. بابا صاحب موڪل تي وٺي ڇو آيو آهين هن کي؟ چي نه بس صاحب موڪل تي آهي، ڇڏيوس ٿا، بابا ڇڏيوس ٿا. سردار صاحب فون ڪيو ته ٻنهي مهاٽن وڏن فون ڪيو ته ها سائين ڇڏيون ٿا، حاضر حاضر. ڪهڙي پوليس ورتو آهي ان جو ڇا نالو آهي؟ پوليس سائين هيڏانهن ايوب ٿو نالي سائين ايوب ويو آهي ڊرائيور آهي ۽ نه ڪاٿان جو پوليس آهي ڀاء؟ ڪاٿان جو پوليس آ؟ ڪرمپور پوليس آ. اڇا نالو ڇا آهي پنهنجو ڇوڪري جو ڇا نالو؟ عبداللطيف بجاراڻي. اڇا ڇا مطالبو ڪندو ڀاء؟